ڪسر در لک، ڪوڻي ڪڻس ڳڙکيون. ايڪ ڪسر در لک، ڪوڙي ڪڻس ڳڙکيون، جيڏانهن ڪريان پرک، تيڏانهن صاحب سامهون. One palace, doors in lakhs, windows innumerable. I look from one or all, behold the Lord is there. هن بيت ۾ ڀٽائي تصوف جي سموري ڪائنات سمائي ڇڏي آهي. This universe is like a one palace. The whole universe is like a one palace in which there are billions of the windows and the doors but From any one of them I see, I witness the Lord. هاڻي هي سموري ڪائنات هڪڙو محل آهي، هڪڙو وڏو گهر آهي، جنهن ۾ ڪيئي دروازا آهن، ڪيئي کڙڪيون آهن، ڪيئي دريون آهن، ڪيئي پرت آهن، ڪيئي پاسا آهن. پر ڀٽائي جو اهو چوڻ ته هن ڪائنات جي جنهن به ذري کي ڏسجي ٿو، اتان هو صاحب نظر اچي ٿو، اتان هو ستار نظر اچي ٿو، اتان هو خلقيندڙ نظر اچي ٿو، اتان هو خلقڻهار نظر اچي ٿو. تصوف جو سمورو فلسفو ئي ان تي آهي، خاص طور وحدت الوجود جو فلسفو، خاص طور همه اوست جو فلسفو، ته هر شيء هن مان آهي. هو جيڪو هن ڪائنات جو سپر بينگ آهي. God is super being of the universe. ۽ اسان هر شيء کي هن ڪائنات جي ذري ذري مان ان کي ڏسي سگهون ٿا، ان کي پسي سگهون ٿا، ان کي وٽنيس ڪري سگهون ٿا. تصوف جو سمورو منظرنامو ڀٽائي جي انهن ٻن سٽن جي قيد ۾ اچي ٿو وڃي، جنهن ۾ ڀٽائي چوي ٿو ته اسان ڪائنات جي ذري ذري مان خدا جي وجود کي پسي سگهون ٿا، خدا جي وجود کي ڏسي سگهون ٿا ۽ بندي جيڪو تصوف جي سرڪل ۾ آيو آهي، ان ته وشي اها ڪئي آهي، عارف ۽ عشاق پسڻ گهرن پرينء جو، جنت جا مشتاق اڃا اوراهان ٿيا ته صوفي ته خدا جو ديدار ڪرڻ چاهيندو آهي. هن کي جنت نه ٿي کپي، هو دوزخ کان نه ٿو ڊڄي. هو خدا جو ديدار ڪرڻ ٿو چاهي. هو ان کي ڏسڻ ٿو چاهي ۽ هي ڪائنات خدا کي ڏسڻ جي لاء ڪافي آهي. ڀٽائي جي هن بيت جو مفهوم ۽ مقصد ئي اهو آهي ته خدا کي جيڪڏهن ڏسڻو آهي ته هن ڪائنات مان ڏسو ۽ ڀٽائي جو اهو چوڻ ته هر ذري مان مون کي خدا نظر اچي ٿو پيو، منهنجي خيال ۾ تصوف جي سموري سمنڊ کي هڪڙي پيالي ۾ بند ڪرڻ جي مترادف آهي. One palace, doors in lakhs, windows innumerable. I look from one or all, behold the Lord is there.